السلام علیکم. عوامی خدمت فاؤنڈیشن ماضی کی طرح عوامی خدمت کے جذبے کو برقرار رکھتے ہوئے اس سال بھی انشاءاللہ 10 رمضان المبارک کو 400 گرب میں راشن کی تقسیم کا عمل آج سے سٹارٹ ہو جائے گا، جو انشاءاللہ کل ان کے پیکنگ کا پروسیس کمپلیٹ ہوگا اور انشاءاللہ 10 رمضان المبارک کو موسیقی گرانوں کی عزت نفس کو مجروح کیے بغیر انشاءاللہ ان کے گھر میں پہنچا دیں. نازک بدنی را بدنی را بدنی را بدنی را بلبل ز تو آموختا شیری سخنی را سخنی را سخنی را سخنی را گل از رختا مختا نازک بدنی را بدنی را بدنی را بدنی را ہر کس کے لبے لال ترا دیدہ بدل گفت ہر کس کے لبے لال ترا دیدہ بدل گفت حقا کے چے خوش کندہ عقیق یمنی را یمنی را یمنی را یمنی را حقا کے چے خوش کندہ عقیق یمنی را یمنی را یمنی را یمنی را خیات ازل دوختا بر قامت زیبا خیات ازل دوختا بر قامت زیبا در قد توئی جامعے سروے چمنی را چمنی را چمنی را چمنی را در قد توئی جامعے سروے چمنی را چمنی را چمنی را چمنی را از جامیے بیچارہ رسانید سلام از جامیے بیچارہ رسانید سلام بر درگہ دربار رسول مدنی را مدنی را مدنی را مدنی را بر درگہ دربار رسول مدنی را مدنی را مدنی را مدنی را